لك اليوم الجزائريه، انت اليوم باش تكون جزائري تقترن بسب المغرب. اذا انت كجزائري سبيت المغرب وسبيت الملك المغربي وسبيت كل ما هو مغربي، انت جزائري بامتياز، جزائري من درجه اولى. اذا انت اليوم كنت الخطاب ديالك موضوعي والخطاب ديالك فيه نوع من les critiques لكلا الطرفين، لكلا البلدين، وتحكي بصدق وبامانه، تولي انت يا انسان ماكش مليح. لو كان هادو الناس اللي راهم يسبوا فيا اليوم، ندير زوج ثلاثة لايفات نهضر ونسب المغاربه، تولي انت بطل قومي. فاهم؟ هذوك واحد يهضر يقول لي الملك، الملك مطبع، ما تقدرش تقولها. من يتولى السياسة الخارجية؟ الملك محمد السادس. الملك محمد السادس طبع مع اسرائيل، وراه المشكل؟ قال لي كي قلت له هذه زاد حب يزيد يقول لي عفسه واحدة اخرى، قول الملك خائن. وما العرب كاع خوانه، يا العرب كلكم خوانه. اذا تحكوا على الخيانة، انتوما كي كانوا اليمنيين غالقين مضيق هرمز، مين كانت تجوز المساعدات لقطاع غزة؟ كانت تجوز على العرب. هاو مصر، المصري السيسي مطبع بامتياز مع اسرائيل. تبون يقول لك يا ودي لا سيسي اخي وكذا ومنا، راك شايف؟ ومن بعد تيك السيسي تعيط له الامارات، يروح يجري كي الكلب، لانه هو دعم الامارات، والامارات دويلة. راك تشوف اليوم كان تلاقى بتبون، تبون دار عليه تيك توك، هضر عليه في تويتر، اخي الحبيب العزيز كذا. ومن بعد موراها زوج خطوات، واش يقول لك؟ موراها زوج خطوات يقول لك راح الامارات بعت لهم طائرات الرافال الفرنسية اللي شريتها المغرب ب des pilotes égyptiens، اللي شريتها مصر ب des pilotes égyptiens باش يحميو الامارات. فاهم؟ باش يحميو الامارات. بعد يجي تبون يقول لي الامارات دويلة، وزاد des hypocrites. فاهم؟ عندنا تهضر مع انسان تقول له الشعب الجزائري راه يعاني كذا، تسمى انت في بالك انت يتبعوني des Marocains، كاين des Marocains يتبعوا le compte هذا، تسمى انت في بالك انا نقعد je croise les bras ونفتح live نقول لهم خاوتي المغاربة من فضلكم اخرجوا من ال live ديالي، شغل انت يتبان لك هكذا. Mais vous êtes des fous يا خو، mais c'est pas normal. Mais est-ce que انا علاش عندكم complexe؟ سيد نحكي لك على الجزائر تحكي لي على المغرب يا خو، ما فهمتش. سيد نهضر معاه على مقام الشهيد هكذا، واش نهضر؟ ما هي رمزية مقام الشهيد؟ رمزيته انه ما كان يرمز لكفاح الشعب الجزائري والثورة الجزائرية. مقام شهيد يرمز لكفاح الشعب الجزائري، هذا واش يرمز مقام شهيد. دوك تا كي دير له هذيك الرمزية تاع كفاح والرمزيه تاع الثورة الجزائرية، الثورة الجزائرية حاجة لازم شغل تكون تعطي لها importance. كيفاش نتايا دير هديه وراك تهضر باللي شهداء، راك شايف تهضر على الشهداء، كي تقول شهداء معناتها انك تربطها بالاسلام. كيفاش انت بالاسلام؟ صرا هكذا عندك اسلام هنا وتحت زوج تحت 13 cabaret bar restaurant discothèque، هذاك les discothèques اللي كاين تما يخدموا les passes، يخدموا الدعاره، يخدموا البيطه، يخدموا الويسكي كذا، كاع دعاوي شر كاين تما 200 متر بعيد على مقام شهيد. ويطلع عندي انا يقول لي انت يا رائد سبيت شهداء، انت رائد سب الجزائر. Si vous êtes des fous يا خو، c'est intolérant والله يا شغل. اباك اليوم شغل يا خو السيد انتيك هذا باهي يا خو، مانيش نسب فيه ولا راني نهضر عليه، هو مسكين هذا مسكين sportif انتيك خلوي costaud، راك شايف؟ وشنو يا خو قالها لي بصريح العبارة، راني نشوفك مغربي، فاهم؟ Donc هو pour lui quand je critique l'Algérie، moi je suis pas un Algérien، فاهم؟ Et c'est ça ce qui m'inquiète le plus، c'est que انكم تشوفوا المغاربة اللي كريتيكيو بلادهم c'est رجال وزعامه، المعارضة المغربية هما رجال وزعامه، والمعارضة الجزائرية، انا مانيش معارض على كل حال، ولكن المعارضة الجزائرية هم خونه وبايعين البلاد. Et c'est ça ce qui est étonnant. وهذاك مقبل بالقيطاره قال لهم الكعبة جاية في الجزائر، حايب يهضر معايا. قود انت كيفاش؟ انا ما فهمتش هذه الشتاء للمغرب، انا هذه مازال ما فهمتهاش، والله مازال ما فهمتهاش. الشتاء للمغرب مازال ما فهمتهاش، فهمها لي. انت تقول لك تشيت المغرب تقود المغاربة، كيفاش؟ Avec quoi؟ بواش؟ اعطي لي des preuves. قال يا اخو ارواح انتم les Algériens ما نسبوا ما نطيحوا pour une fois تحياتكم، انا نتحداكم كاع، اي والله ما نسب واحد، انا نتحدى اي جزائري يقول انت تشيت المغرب، اعطي لي des preuves، ناقشني بالفكرة. قال واحد زوج ثلاثة. يحكيو على الدعاره يا خو، تحكيش على عباك، الدعاره ما تخدمكش. دعاره البارح اصبرت نوريك واش كنت راح نوري في ال live. دعاره، كي تحكي على الدعاره في الاخر، هاي اللي كليك انت في الجزائر اليوم وين لحق، كي تحكي على الدعاره في بلاد واحدة اخرى، شو انت يا الجزائري وين لحق؟ Quartier rouge direct. هضروا ما بين انت يدخل واحد فينا الحبس هنايا وما باش يريحوا دير عندك راهي négocier. راكم تشوفوا السلطات. اليوم انت اللي تحكي على الدعاره في بلادات الناس، انت راك ولات عندك ال racolage ولا direct en live ولا في النهار. شوفوا بلي انتوما، قال لك الجمل قبل ما يشوف عرورة الناس، il est censé يشوف عرورته. الجمل قبل ما يهضر على مشاكل الناس يهضر على مشاكله، راك فاهم؟ اذا انت تهضر على بلادات الناس ومخلي بلادك، اذا انت تشوف مشاكل الناس وما تشوفش مشاكل بلادك، اذا انت اللي يهضر في بلاده باش يصلحها، هذاك تشوفه انسان راجل لانه يهضر في المغرب، راك تشوفوا راجل وزعيم وحايب الخير للمغرب، والانسان الجزائري اللي يهضر على بلاده باش يسقمها وباش كذا راك تشوف فيه خائن. شوف انت في الجزائر اللي تحكوا على الدعاره والسوجيات تاعكم صباحا مساء الدعاره الدعاره الدعاره، هاي وين لحقتوا انتوما؟ يستعملون صورة غير قانونية، مش فاهم كيف عشان غادي يكون خرجوا ما مضروب درجة، فاهم؟ عشان يدير معاهم ثورة هذا شي حاجة. هذه جهارا نهارا، جهارا نهارا في ولاية وهران، جهارا نهارا، هذا جهارا نهارا في النهار، ماشي زعما في الليل، ماشي في قدام الناس وقدام ربي وعباده. ما تجي تقول لي النيف، حنا عندنا النيف، عندكم القلاوي عندكم. واش من النيف اللي عندك؟ وراو النيف اللي راكم تهضروا عليه؟ زعما شغل نتوما رجال والباقي كاع ماشي رجال. شغل زعما شغل حنا خلقنا ربي شعب الله المختار، حنا منزلون من الجنه، راك فاهم؟ l'Algérien كي تسمعوا يهضر كانه هو منزل من الجنه. العقلية هذه اللي ركبوها لكم، وكان شعوب العالم كلها عندها مشاكل، شعوب العالم كلها ما همش رجال، شعوب العالم كلها فيهم des défauts، حنا ما عندناش les défauts. تهضروا على الدعاره يا اخو، انت عندك 45 الف مولود غير شرعي زاد بجريدة الخبر، راك فاهم؟ تحكيو على الدعاره، تحكي la barouche وبغيت نجبد لك عفايس مقودين على الدعاره يا اخو، راك فاهم؟ راك تقولوا انت تجي تهضر في المغرب تقولوا يا ودي برلمانية قالت بان الدعاره تساهم في اقتصاد الدوله. انت عندك نقوشه يساهمون في اقتصاد الدوله، مع فائق احتراماتنا LGBTQ+. انت عندك نقوشه، الشيخ ماميدو كي يروح، الشيخ مانو دار حفلة في المغرب ب 10000 اورو، كي يروح يديرها ب 10000 اورو يجي يخلص les impôts، عنده carte d'artiste، فاهم؟ انا مانيش contre هم، ربي يعاونهم، انا احترم حرية الناس وكل واحد ربي يسهل عليه، فاهم؟ احترم حرية تاع كل واحد وربي يسهل له في المؤخرة ديالو وفي صوالحه، وربي يسهل لك، حبيت روحك حبيت روحك حبيت روحك، فاهم؟ ولكن انت كي تهضر على بلادات الناس il faut ثاني تهضر على بلادك. اذا هذه هي الشيتة للمغرب، هي فضح الامور اللي كاينه، يا خويا ماناش رجال، يا انتوما اللي رجال لانكم راكم ساكتين وباردين. انا دوك السؤال اليوم، الشيتة للمغرب وريها لي اي جزائري، وهنا يكتب لي واحد، رقم واحد نطلعك، يا قول لي انت انا شيات علاه، نقطة إلى السطر، يا ما نطيح لك ما نخسر لك، نكون عادل معك راجل، دير رقم واحد نطلعك. أقسم لكم بالله، عهد عهد عهد، غير نخليك تهضر، وغير والله العظيم ما نسبك غير إلا سبيتني. أي واحد جزائري أطلع خويا بال respect، إذا سبيت خويا أنا ماشي راجل، والله غير نعطيك فرصة أنك تتكلم وتشرح وجهة النظر ديالك ونجاوب خويا. يا راه انا وصلت لك واحد ال live، وصلت لك قلت وصلوها لي مليون مليون، وش الهدف تاعك يوصلوها لك المليون؟ لا، برك باش يكون live طالع يا اخو، هذا ما كان، باش يشوفوه الناس ويبارطاجيوه الناس، هذا ما كان. هذا يا نتاع بالدراهم. ماكش دخل منه دراهم، بس هذاك دخل 2 اورو 3 اورو نعاود نبعثهم les cadeaux، à chaque fois نخرج تقريبا زعما يوميا 2 دولار 2 دولار 3 دولار، واش ندير؟ نعاود نبعثهم les cadeaux هذوك للناس هذوما. راك شو هاد les cadeaux اللي يبعثوهم، هاد les cadeaux دخل بهم دراهم، كي يبعثوا لك سبوعه يبعثوا لك قلاوج هذوك دخل دراهم ملاح. عليك تبغوا واش يبعثوا لك كادوات زعما؟ يبعثوا لي هذوك، تشوف فيهم كادوات ما يتبعثوش بالتخبيه. ريح معايا انت اليوم في ال live وشوف شحال ندخل. والله غير مصدقك اخويا، والله غير مصدقك. شوف حبيبي، شوف انا ما نقول لك لا شيات كذا، كونك صادق بركة. عطيتك ما لقيناش واش كل واحد كيف، الله يعينك انا ما عارف. صافي صافي، كاين عفايس، كاين، شوف انا كاين عفايس انا نقولهم لك، انا نستعمل لك، انا المغرب استعملها contre هاد الشياتين. كاين واحد الشياتين في البلاد واليوم يهضر على مشاكل البلاد، حاكم لي المغرب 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 المغرب. يا اخو انت كي تكون سقسيك انت كجزائري، كي تكون المغرب مقوده راح تاثر عليك. بصح واش راح نقول لك، انا راني تقدر نعيش في البلاد اللي عايش فيها انت. لا لا، هل non نقول لك زعما اسمح لي كي انت دوك انا نفهمك، انا والله انا مانيش contre ك، قلتها لك اخويا. لا لا، انت اسمع لي، نسقسيك، جاوب جاوب question جاوب. روحك اخويا، والله ربي يعاونك. مانيش معارض، انا ندير تيك توك بك نفهم اخويا عفسه. انت اليوم كي تكون المغرب مقوده انت déranger؟ ها كيف؟ انت كي تكون زعما المغرب راهي مقوده، الفقر شكوبي، انت ت déranger ك algérien؟ الفقر دوك اسمع، انا نحكي بعقليتي، كل واحد حر، انا المغرب خاوتي يا اخويا. بصح ما ت déranger اش، ما تاثرش. Non، نصلي قدامه، كليت ملحهم. ما تقيسكش. منهم ما شاء الله. je veux dire، اسمع لي، je veux dire ما تقيسكش يا خو، شغل ما تقيسكش بزاف زعما لهذاك ال niveau وين زعما انت ياك شغل راح تاثر عليك انت كبنادم، ما تقيسكش. لا لا لا، هضرتك واش قلت لي؟ قلت لي تسمع المغرب اللي فيها زعما حوايج مش ملاح، ما يعجبنيش الحال انا. ماذا خلينا من الاسلام، انا نحكي لك انت كبنادم، هل تقيسك انت كبنادم؟ هل تقيسك انت؟ بالعكس نفرح، دولة عربية شقيقة نفرح. صحيت حبيبي، ربي يحفظ خويا، صحيت يا خلاص يا مش حنقول لك خويا انت، يا ربي يحفظ خويا. عطونا تو العباد، انا دايرين sujet اليوم، انا يا راني معاك يا انت، راني داير live للانسان اللي راهو يقول رأيت شيات، راني حايبك تطلع تفهمني علاش انا شيات يا خو ونتناقشوا. اروح تشوف مارشال، هاي نبعد لك يا خو، ما تطيحوش برك يا اصبر، اكتب واحد نطلعك خويا. خوتي مغاربه، مانيش نطلع فيكم اليوم اخا، صبرت شو اريتي، راني طلعتك مالك ديزاد، ربك هادي يضرب في ظهري direct la clé. السلام عليكم. مالك، سلام خويا، لاباس؟ والله لاباس اخي. سمعت la question ديالي؟ تفضل يا. سمعت ايه. شوف واش راح نقول لك درك، انت رايد انت دوك كي تنتقد في بلادك انت كجزائري. اسمح لي، اسمعني مليح وافهم، انا راح نختصر لك ما نطولش معك. دوك انت كي تنتقد في بلادك معليش، ما كان حتى مشكل، انت تعتبر جزائري، تهضر على الجزائر، ما كان حتى مشكل. صاحبي انا نشوف انت تشوفني شيات ولا لا؟ لا يا اخو، من الاخر. يا ولدي ماهوش غير انا نهضر الصراحه، انا ما عنديش صاحبي أنا نهضر ماشي لك. انت مالا يا اخو، انا نحوس على عباد اللي يشوفني شيات يا اخو. اروح طلع خويا، ورينا شيتا وراي صحيح شوقي، اصبر نطلعوا شياتين يا اخو. راني حاب نشوف انا شيات يا اخو، parce que علاش دوكا تيك الناس اللي تهضر contre المروك رجال، فاهم؟ المعارض المغربي راجل، المعارض الجزائري ماشي راجل، فهمونا كيفاش هاد العفس. خويا السلام عليكم. السلام، واش داد؟ تفضل لا. واش رائد، ça va bien؟ ça va يا خو، لاباس. انت ما جيت démarrer بزاف يا خاوتي، الله يرضى عليكم، العبوا خفاف، الله يرحم والديكم، لعبوا خفاف خوتي، لعبوا خفيف. قال السلام عليكم، انا نشوفك شيات، واحد زوج ثلاثة، خلينا نروح. السلام عليكم. واش مارشال خو، لاباس bien؟ السلام عليكم. صح مارشال، لاباس خويا؟ لاباس الحمد لله، وانت اخو لاباس؟ صحة بخير؟ لاباس، تفضل حبيبي راه. شوف، انا حبيت ن relayer شوية le live اللي كنت فيه قبيلة مع حبيبنا هذاك، parce que سمعت شوية la fin وتحب ن entamer في ال sujet هذا، parce que انت tu as posé une question pertinente mais معليش، ابدا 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 بيا انا ومن بعد نولوا لل live الاخر يا راه. اه شوف، باش واحد يقول شيات il faudrait qu'il ait des preuves، mais le comportement تاعك انا pour moi، parce que j'ai pas de preuves، انا je peux pas، كيما قلت انت قبيلة les préjugés ما نحبهمش انا ثاني. بصح شغل كي نشوف le comportement ديالك en général j'ai un doute، ما نكذبش عليك. صح، وش هو le comportement ديالي اللي راك تشوف فيه؟ وشنو هو؟ صح، انت يا قبيلة علاش قلت لك j'ai besoin de relayer واش هضرت في ال live اللي فات؟ انت كي قلت انا نحب الجزائر و je n'en doute pas، je n'en doute pas، ولا غير je n'en doute pas، parce que شوف، حنا les Algériens كاع كي نتقودوا، واش راك تقول انت بالك نقدروا نقولوه بين صحابنا، بين la famille، بين كذا بين كذا، bon c'est pas un problème. لا زيز جوز direct، الله يرضى عليك، جوز. ايه انا جايز direct. جوز droit au but يا هاي روح، واش راك حاب ت relayer؟ نوقف، قلت انا نوقف مع الجزائر contre المروك ولا la Tunisie ولا la Mauritanie ولا n'importe quel pays. هنايا يا خو je tire chapeau. كاينه حاجه، انت على بالك باللي دركا politiquement parlant le Maroc، l'État du Maroc، ما نهضروش على الشعب parce que خاوتنا، انا مشيت بزاف للمروك ونعرف مليح المروك. اها، l'État du Maroc. L'État du Maroc actuellement c'est un ennemi. باش avec quoi؟ واش داروا؟ Y a beaucoup d'affaires, y a Pegasus. عندي كتابات، شوف، عندي كتابات تاع les années 70, les années 80 تاع بصح الموساد. بيغاسوس مع فرنسا، بيغاسوس صارت مع فرنسا، le président. حنا نهضروا على الجزائر، حنا نهضروا على الجزائر. معليش، non mais هاد l'affaire يصراو بين الدول. راني نفهم فيك. دوكا بيغاسوس عندها quelques-uns كي بيغاسوس صارت عندها بزاف. دوكا نحكي معاك دوكا. بصح انا نقدر نبعث لك c'est des ennemis، c'est des ennemis. بواش؟ قول لي برك يا خو، قال لي يا خو واحد، زوج، ثلاثه. انا نقدر نبعث لك كتاب تاع un ancien déserteur du Mossad qui vit aux États-Unis دركا، خرج هذا في les années 90، يقول باللي le Maroc كان عندهم une station d'écoute وين كانوا يسمعوا الجزائر حتى ليبيا à l'époque، كانت عندهم في les années 70. صح يا خو، نسقسيك، écoute-moi bien. انت دوكا الجزائر تدعم البوليزاريو من 75، c'est tout à fait normal كي يكوني هاد العفايس، فاهم؟ parce que انت تدعم في ميليشيا مسلحة contre هم، هذه حاجة عادي. هما يتنصتوا علينا، حنا نتنصتوا، هذه تصرا بين les pays، surtout كي يكونوا des pays حايبين وحده فيهم dominer الاخرى. دوكا انا نحكي لك اليوم كي قلت لي هما gouvernement ديالهم c'est un ennemi، avec quoi؟